بسم الله وكفى سلام الله عليكم أضياش برا وشلي لقبين أبورتي أضياشي إسباريستياشا أه سالبالار أي قبين أبورتين هذا وي هدلين وادت تنية وادت ديقلي مرفلاء أتكو دوار دقي ستين موقال لي صور ديقين وحيدين أنك إيو سالبالار إسلام الدقنو ديقان وداك منيهين سومالي أردن وحاوي ماركيس ويسكو دحنوش هاي لكن dulka anaga iska leh anaga macnaheey digli mirif laanahay salbalaar shaqo isku ma lihiin waa ka xunnahay codkan aniga ma sameeynin odayaashi baraawe baraawe ku soo duubay waay magaaladooda caasimada mainland marka taasna waxaad meeshaas ka aragtaan in lagu been abuurtay digil iyo markayse mirifle oo la yiri tuniban isla socona digil digil macnaheey waan wada dhalanay مريف لها نضاف قضب كاسي سقا معني واكا قد بينا سيكوبا وحان ربنا حسن قرقرتي براوي فيلا صوماليا انا كنا قلنا نينكي حسن شيق اها هداي مهد صلاة تليها النساء او اولا شي عاير هبر قدر يو فقي oo isaguna u dhashay Cabdalla Saad wasiirka arimaha gudaha ku magacaaban oo Habargidir ah waa tii marka isagii aadan madoobay lafta gareen ay kala dhamaadeen ay kulmeen marka Fiqi Maad Salaad iyo Xasan Sheekh Maxamuud Xasan Sheekh Maxamuud warkiisii waraa ka soo noqday waa nin remote ka loo hayay marka هداينو وان ادين شاقة حسن شيخ محمود نين تلا اي كاقو ادام ماهن حسن شيخ محمود فرقين لغا هايي او بدان تهي حسن يكا لغو هايستا حسن ماشان وحاوهي هو الله سارتي او دايجي مركي فقه اي مهد صلاد اي سوكا لبحين وحو او ياري ادن مدوب اي لفتا قرين وحو يروحان ادن كرابا الشر انا كون نقونه shirkii waxa soo dhex galay beesha caalamka xalana looga yeeray hadda way hursay Xasan Sheekh Maxamuud yaa waad u jeedaan marka madaxweynaha nooca uu yahay waad aragtaan ninkii hadaayay go'aan gaaray oo yiri ciidamadu waan idinka soo qaadayaa سالبالارتا ماشا جوكتا اسباري استياشا سيدا قوان كو غاري فيقي اي ماهد سلادان لكل ما او يري و او لكل ما هادنا مركز كدي بلافتا غيراني اهد المدوب او يري وحي كسو بحوان ادي شيق دونا لكن قوان مالي حسن شيخ محمود من اللي اميني كارو وخائن سقال قفو اسكو دح جرتواي هادو سنكب بدنين مركتا او غادا markay shirkaasi wixii ka soo baxa shir soo dhamaaday haddana kaalay aan isku noqono villa somalia ma garan karo badal maad salaad iyo fiqi halane shir baa ka dhacay xasan sheekh maxamuud beesha caalamka la kulantay qaramada midoobay jaamacadda carabta midowga yurub maraykanka u weyn waxaa lagu yiri saaxiib haddii baraawe mooryaanta aadan ka soo qaadin state-ka siduu rabo aadan yeelin ahay ahay hadda warka u dhanyahay Soomaali ahay waxba ku warwareejin maayo warka haa waa ku san dulaysan tahay leey state kaasi ina ka leexad sida ah warka ma sarifaayo isagoo miskaxda ay xanuunayso ka soo tagay Soomaalidu waxay rabtaa wax yar in cadeyn loogu daro waa kan teendhadii uu ooyi jiray bartaana lagu soo canaantay mar dhow way soo kala tageen soo ma jeedin teendhadii waay adaa teendhada uu ooyi
فرماجة مركو جوغي نصيبكا واكن اتو سوي تابسيبي سومالي دتقانا لقاها لقا سو أفوفي ألا سو بعاري براوي لفلونك شي مانا لليقي كارو مانا لطوفي كارو ويحي الدولة لون نقضي اقران تالين لو دلي بين لو شيغاي براوي اهيد براوة آن دايينا إعبي موسكي ما انكتاكي كرنا مكولال مدح دولي كما حجيسو إلا إيه مدح اللو قلو فتوه دوكتي مركز آوغيد عبي مي انكتاكي كرنا موسكي مي انكتاكي كرنا لنقلووغي مي انكتاكي كرنا حدا إعلاي دي حميد آد إعلاي لهايدين أيا إذن كسو ساري ساد مرك Do you understand? قضب كاسي ساقا وحاوي لغم وابتان وي وحان ربا انان ادو عيل برد عيل برد طبان نين او اوغادين ايا لغود دلي عيدا ماد اللي يبوليس كا داد كان نباتين جري سومالي اردن با ماشا دقن سومالي قلبات لكن نمن اوغادين قلط او استعمال جري تكريغا او ديساي او هاد لكالب دري شلي مركي دقال او كدعي oo ciidamada daraawiishta ah ay macnaheey rasaaseeyeen deetana ciidamada daraawiishta Mailand ay gacanta ku dhigeen degmada Ceel Berde ee xuduudda Itoobiya ku taala gobolka Bokol ee Mailand niman ba qabiil ahaan liyo booliski hore waxay damceen in ay soo gurmadaan way soo urursadeen markay soo socdaan Itoobiyaanka 10 ka dilay طبعاً بلغة دلي إتوبياً كا دلي دولة دا إتوبيا دش قضب كاس إساقا وانو فهمني لنكا عيل بردي دقمده ولا وين قبل كشبه الله هوسي ما أنت إيدونا داد كي شمت عليموت اي ديقل اي مريف لها أها او شعبك أها مقدشو إيو دقمده دافيد إساقا قوشاي سالبالار وحي باللوضي إني لدكتو بابور تشعبك إني ترادو أدقى ياتهاي أنيقو هويانا هاي قدب أدقى ياتهاي أنيقو وحانا هاي ماركي سيمعني مرصدي أمسان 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 أدقى ياتهاي أنيقو شانت علي موضانا هاي لدك شاكا دا سهي باللابين وانا شاكو هاد أمعان او ماركي سي نتيجة دي اي هلي كران مران ديرين هداي كوان توبي وايان شعب اسكا صعودة اي غاري كلد ديجين ملا ايهو شعب مالي واي قضب كاسي ساقا اصال بالار باسي داس باللو دي دالك وحاوي الدقال بو غالي رسمي اصوكاية وعن ربا انان او قدبنو عيل هور ماشا ليرادو او كتا الله حدود ده قبل كشبه الله هو سئيو بنادر هل كا اسكا قلان اغا جسيرانا قدو سالب اللار وحي كسور رين عيدامو بده يسو مرسيين قار قارن هوميال بيسو سارين سيدا سردون كا اسم سيو ايدين حقي جناي وين نبط تاقين شباب كالا دح مرسيي قار كود قارنا دون بلغو جيي قوري نمي دهان عبد الله حلاني او مهد صلاة ادير لحمي او اه براو جوغة او مركي هورانا كتواري يسبلالي معني بري سماتكي قوسار نمكو يمادي او معني شقالك اها بربر كان براو او ريغي شلين ماشي كهدلاي او دهي اري سمالان هاي او امباشتورك ماشي فردية اه قبل كان إن لقبصدو مهات صلاة أدير كيسة وساند دقيو أبابو الكوو معني قرقي سلوكو حبايو قرقي سي شقوة إن لقبطا أيها ماركي سي لقيي برطا سي هد كجران وحي لقروري مركا إنها سي مركي جوكتو لفتا قران إي آذي المدوبة وحان أشيقا يا بود قيان كالوكو قبطا بودو قوية باتر الفيرو
mentro il caldo ayuda italianiga geeselo aad kulaylka lagu gooyo warniyo villadan lagu guma weelinaya warniyo walidi kuma weelinaya maxamed abu kar wasiirka arimaha gudaha mailand federaalka gudi gudi waa waqti dhumis ku yiri ninkaasina wax fahmay waay dhalinyaradu waxbay fahamtay xil dhibaanada waqti dhumis weeye آه مكيف انت معني لو دح ليدين دح قليو وهذا هذا لنا قديان وصارين انت ليدين ليه جاي هو بيكو أرورينا يعني عيدا براوي اسكجر لفت جرينا واسكجر دقل إيه مريف لو اسكجرة سيدا أو عيدن كوكو شايق نقف عيدن كوكو رون مجر وحيدين شايق جاي ور انت ليدين ما ويلنا عيدا ما الأرور سنية دو ما لقوة ذا كو هاد اللي قار وا الشباب غفور دوب تودي معني توتل لو قال يي واي قضب كاس سقعه اللهم بلغته.